Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعنا هبلي دعان دويلكم دعان دعاديركم أملا علم زلهم سمعتنا سلام نأخذكم إخوان زي مايكروفون ميديا مايكروفون ميديا حد شلونكم كعمل قاعد إحنا مساخم لنا ناي كل شعب نمستي ناي زفيت سمنا أكلكم إنكم تقصلوا سبسكرايب زي جوركم سبسكرايب جبروا لايكن شير نجيركم رح تجمروا وون بخبري نعدبكم سمعتنا مباركس زي قبلنا وانا وزخونه بتعامي زي حجوس دس زبل نجر حزنا لكم مسينا لنا بزعبا حفرات أفريقيا زملكتيو نتقراي نسونا واخاتكم كنا بلينا خشع مجرشا مسانا صنيحكم سمعوا لايك شير ونقبروا سمعتي لايك قبروا هزبنا من تسمعوا هزبنا دفيتنا قبروا لايك مقبار ناخاتكم سانتي ما يتودوكم من هزبنا جن يتكم يمون سو مقبار يترسعنا لكم يزخاخركم زينا لكم باركس سمعتي لمي اب اديس ابابا كم تفلطوا حبرة افريقيا خفتوانا مدرادري ني تግራይ ني ኢትዮጵያን وانا بعل نبرت زنبره حبرة افريقيا እዩ حبرة افريقيا ዝግበኦ ዶ ሰሪሑ ኣይሰርሐን ዶ ገለመለ ድሓረኽ ንመጾም ዲና ግን حبرة افريقيا ናይ ኣሜሪካ መንግስቲ ናይ حبرة ኣውሮጳ ናይ ጎረባ ብትዓዲ ኸምኒ ኬንያ ፕሬዚደንት ነበር ዝነበረ ኡሁሩ ኬንያታ ኮይኖም እዮም ኣብ ሲሸልስ ኣብ ጅቡቲ بدحري عام مجرشة أبا بريتوريا ساوث أفريقيا خيدم زدرادرو مالتيو أبي يدفيت كابز جبرو وانا سب نبرت كوينم سرح زنورو زفلتيو ناي أمريكا منجستن بمايك هامرز زمرح سلست استفلا ليو ني تجراي ني إثيوبيان تراح زدرادرو حدا فلي لوخ ببريزيدنت جو بايدن تملميلو يتسيد دنيا سمعتي تግራይ ፈታው ነይሩ ዋይ تግራይ ፈታው ነይሩ ዋይ زي فتنا مثلاً حزبنا نمنتي كي يشفشف كي يحلق كابز تجبر حدا جننة نديتو نا حزبنا جننة نديو جن أول علي يقول نا أمريكا بريزيدنت شعوب بتاعم صبح حاجة زي غيره زيك نستوصل لنا بتاريخ الصحافة اللي نمنت أنا زين نزارة ولا لنا إذا هذا ريكارد نجبر زلنا زمسألة اللي تولدون كسمعيو تاناي مجمريا سراح زغبرا اب سالساي معلتي تو ناي حدش ناي امريكا بريزيدنت جو بايدن فليلو اخ مريصو كاوخه نا تو ناي وصا غداي مينسترو غيرو انتوني بلينكن ناف كونغرس ناي امريكا كونغرس وي كام شونغو سديدو اب تግራይ جونوسايد تفصيمو يلو نمجمريا غز تزاروليو دحاره ارغت ايدغم وان جونوسايد اندحرتويلو تግራይ كتنصليا مسل سلازلوا ناي مغنصال جينوسايد زتفصمو مز عدزي مز جينوسايد زفصم لك نبر يكلن اندحريلو منم زخل كل ነገር ስለዚህ የለ እታ جينوسايد ትብል ትጽናህ ተብሂላ ሰለስተ ነገር ግን ኤትኒክ ክሌንዚንግ ዋር ክራይም ኤገንስት ሂዩማኒቲ እዚ ተፈጽሙ እዩ ተዊልምበር ታናይ መጀመርያ መዓልቲ ዝገበራ ግን አፍ ታናይ መጀመርያ ሶሙን ናይ አሜሪካ ፕሬዚደንት ዝመጸላ ግዜ ፍሉሉ እخሰይዱ جينوسايد ተፈጽሙ እዩ ኣብ ትግራይ ኣብ ዌስተርን ትግራይ ويكعام معراب تግራይ جينوسايد تفصيمو እዩ ኢሉ ተዛሪቡ እዩ ሪከርድ ኣለና ደኮም ዶኩሜንት ገይሩ ቅመጥ ኣለዎ እዚ ዝመጸለ ትውልድ ዝሰምዖ ይሰማዕተይ እዚ ንፈልጦ እንዲና ገለመለ ዝበሃል ነገር የለን ሪከርድ ዘይ ተገበረ በአፍ ይርሳዕ እዩ በእዝን ኻሰሚዕኻ እንድሕር ዘይ ጽሒፍካዮ ኣብ ጽሑፍ እንድሕር ዘይ ሰፊሩ ይርሳዕ እዩ ስለዚ ኩሉ ነገር ተስታውስዎ ኣብ ትግራይ ዓገብ በደል በጽሑ እዩ ኢልኩም ተስታውስዎ ኩልኩም ጸሓፍዎ ጽሒፍኩም እውን ናብ زقمطل هزناي تግራይ جينوسايد ريكورد زتحازلو ناو قمطو اب امريكام او اوروبام اب انجليزم يقمطليو سلازي ناوون كنسدلنا تخوليكم يتقم يز ነገር زي اندحريلكم و نزمصله تولدينا نحسب زلنا نايلوم 50 عمت نايلوم 100 عمت نايلوم 300 عمت زفطر تولدينا نحسب زلنا سلازي كل شيء دوكيمنت تجبرتلو صحافلو تحقي نزمصله تولدين خفلطو نمنتاي نخيد الجميو نخيد الجم اب تግራይ እዚ እናበልኩ ቱ ኣብ ኣፍሪቃ ሕብረት ኣፍሪቃ ሃዚ ኣብ ዝሰሙን እዚ ኣኼባ እናግበረ እዩ ዘሎ ኣበይ ኣብ ኣዲስ ኣበባ ንዘይ ትፈልጥዎ ናይ ሕብረት ኣፍሪቃ ዋና መስሪያ ቤቱ ኣብ ኣዲስ ኣበባ እዩ ካብዚ ምስረት ጀሚሩ እዚ ለማዓንቲ ጀሚሩ ኣኼባ ተገይረሎ ኣፍቲ ኣኼባ ከዓመ ትግራይ ኣጀንዳ ኮይና ኣላ ብጣዕሚ ብዝለዓለ ኩነት ልሳን ኮይኑ Human Rights Watch
كل شيء عز طبقيو كل شيء حدقة أب تجري بتصحله بفلاي بمعراب تجري حدقة بتصحله جونوسايد تفصيل إيو سبات الناس تأثرنا بحري دوري اللو يقتلوا فناقل اللو ناولوا وين ناولوا الصحفلنا كل شيء نرجعوا زلقه زسندو وزلو هيمان رايتس واتشيو سلزي هيمان رايتس واتش زبل زلو حبرة أفريقيا تأكيكم زنهم ناي أفريقيا مرحتي أفتو حبرة أفريقيا أخيبا ناي حبرة أفريقيا راح يكون سمعتي ناي حبرة أوروبا ناي أمريكا ناي ملء عالم ناي حبرات منجستاتم أفتو أخيبا يركو يوم أوزي كمان لسان كوين اللو هيمان رايتس واتش انتا إزبل زلو اتو أبريتيريا خيدكم تسمع معكم اللو تغباراوي يقبر هزبتها تشفشفهم يوم عبيق بدل بصيحيو هزوني تقوم يحملو تمازابيلهم يساقيلو يموتي رقفلو ازي عاولكم كتزارب لكم ناي افريكا مرحتي نهزبكم تحاسبون تخوينكم وان ابنايم انجدي هو تاخيبا تغيرون አዲስ አበባ ዝግበር ዘሎ አخيبا ናይ ዓለም ሚዲያታት ከዓመ ከም ዘሎ እየን ዝዝግብኦ ዘለዋ እዚ ህዚ ናይ ብዛዕባ ትግራይ ኩሉ ናይ ዓለም ሚዲያታት ተን ኣለዋ ዝተፋላ ዓበይቲ ዝተፋላ ሚዲያታት ሪፖርት እየን ዝገብርኦ ዘለዋ ኣብ ትግራይ ዝተፈጸመ ህዝውን ናውግእ ዓብይ ዝኾነ ሓደጋ የንጾላለሎ ስለዚ እዚ ትውግእ ተጠዊሉ እቲ ስምምዕ ዝተገበረ ኣብ ውዕል ፕሪቶሪያ ኣብ ምዕራብ ትግራይ ወሪሮም ዘለው ንኽወፁ ኣብኡ ዘለው ዕጡቃት እውን መራሕቲና ዝብሉ ንሱ እውን ክፈርስ ተማዛበልቲ ከዓመን ኣብ መረበቶም ክምለሱ ውሕስንኦም ተሓልዩ ናፍቶም ቀተልቶም እንተይኮነሲ ምስ ህዝቦም ምስ ሰራዊቶም ኮይኖም ክምለሱ ከግበር ኣለዎ እዚ ዓውልኩም ክትዛረቡ ኣለኩም ኢሉ ዝዛረብ ዘሎ ሂማን ራይትስ ዋች እንትፈልጥዎ ወይ ከዓ ዘይትፈልጥዎ ዝለዓለ ቢሮ ዘለዎ ኣብዚ በአሜሪካ ዋሽንግተን ዲሲ ኣሎ ኣብ ለንደን እውን ኣለዎ እዩ እና እዚ ድርጅት እዚ ብጣዕሚ ዓብይ ልሳን ይኮይንዎ ዘሎ ሰማዕተይ ዓብይ ልሳን ዓብይ ኣሕመድ እዚ ኩረየለ ይደልን ዓብይ ኣሕመድ ህዛ ኣኺባ ምስተ ዛዘመት ዓብይ ነገር ከቅርብ ከብጽሕየ ክወቅዐኩም እየ ዝብል ዓብይ ምድላዋት ዝገብር ዘሎ ገሊኦም እዚ ኣኺባ እዚ እናተገብረና ሃለወ ውግእ ናይ ትግራይ ከይጅምሩ ምክንያቱም ቅድመ ህዚ ናይ ኣሜሪካ ፍሉይ ልኡኽ ናብ ኣዲስ አበባ ምስ መፀ ኣብ ጸለምቲ ውግእ ተፈጢሩ ዝነበረ ሽዑ እዩ ህዚ እውን ናይ ኣፍሪካ መራሕቲ ናይ ዓለም መራሕቲ ናይ ኣውሮጳ መራሕቲ ብምሉኦም ኣብ ኢትዮጵያ ስለ ዘለው ንሳቶም ንምእንቲ ክዘራረብሉ ውግእ ከልዕሉ ይኽእሉ እዮም ሓደ ሰፊሕ ቦታ ክሕዙ ይኽእሉ እዮም ኢምባራስ ክገብሩና ክሕፍሩና ይኽእሉ እዮም ስለ ዝበለ እዩ ዘጸግዕ ዘሎ እምበር ሙሉእ ዓዲ ኣምሓራ ገዲፉ ናብ ትግራይ ዝኹለይ ሰራዊት ከጸግዕ ዕቡድ እዩ ከምኡ ዝገብር እምበይ ኣእምሮ ዘለዎ ሰብ እዚኦም ኩልኦም ናይ ኣምሓራ ተቃወምቲ ሓይልታት እናሃለው ሰራዊት እናሃለው ፋኖ እናሃለወ ናብ ትግራይ ዝጸግዕ ዘሎ ኮነ ኢሉ ኣብ ትግራይ ከይለዓል መፈራርሒ እዩ ውግእ ይፍጠርን ዝብሉ እኒሄው እቱ ናይ ዓለም ለኸ ድርጅት ናይ ሂማን ራይትስ ናይ ሰብኣዊ መሰል ተጠባቂ ዝኾነ ሂማን ራይትስ ግን ዝብል ዘሎ ንሕና እዚ እዩ ከምዚ እዩ ክንብለይ ንኽእልን ንሪኦ ዘለና ኢና ንዛረብ ዘለና ናብ ትግራይ ብዙሕ ሰራዊት ይጽግዕ ኣሎ ብዙሕ ዝተማዛበለ ዝጠመየ ሓመመ እኒሆ ጽባሕ ንግሆ ባንኪ መብራህቲ ማይ ኩሉ ነገር ከዓም ከም ናይ ቅድመ ህዝቢ ከይቆላልፎ ሕብረት ኣፍሪቃ ምኹኑ ካብ ሕብረት ኣውሮጳ ይኹን ካብ ኣውሮጳ ዓድታትም ይኹን ካብ ኣሜሪካ ይኹን ዝመጻኹም መራሕቲ እዚ ነገር ንኸይለዓል እቲ ውዕል ፕሪቶሪያ ተግባራዊ ንኽኸውን ዓብይ ድፍኢት ግበሩ ኢሉ ብጣዕሚ ዓብይ ሰፊሕ ዝኾነ መግለጺ ኣውፅዮ ኣሎ ሂማን ራይትስ ዎች ንብለኩም ሰማዕቲ እዚ ከዓመ መዘራረብ እዩ ኮይኑ ዘሎ ኣብ ሙሉእ ዓለም ሚድያታት ይቀባበሉ ኣለዉ እዚ ኩልና ክንሰርሐሉ ዝግበአና እዩ ከምዚኦም ዝመሰሉ እውን ህዝብና እውን ንምእንቲ ክንለዓዓለሉ ታይኹም ክትገብሩ ትኽእሉ ሓንቲ ነገር ትገብርዋ ላይ ትገብርዎ እዚ ካብኡ ኸ ኩሎም ኣብ ሙሉእ ዓለም ዘለዉ ኣውሮጳ ይኹን ኣሜሪካ ይኹን ኣብ ካሊእ ዓድታት ካብ ዓረብ ዓድታትም ይኹን ድፊኢት ንምግባር ህዚ ንኣብነት ኣብ ዩናይትድ ዓረብ ኤምሬትስ ዝነብሩ ድፊኢት ንምግባር ጠጠወብል ትዎ ዘለኻ ሓገዝ ጠጠወብል ኢሎም ድፊኢት ንኽገብሩ ላይግበርዎ ህዝቢ ይሰምዖ እዩ ዘሎ ብፍላይ ከዓመ ኩለንተን ሚድያታትና ኢትዮጵያ ናብ ኣዲስ አበባ መፅአን ስለ ዘለዋ ሪፖርት ንኽገብርኦ ኣብ ትግራይ ዝኒሄ ሽግር ክነቃልሕ ክንዛረበሉ ኣለና እናበልኩ ሰማዕተይ ነህዚ ኣውዚ ያኽለኒ ፍትሕ ፅር ዝበለ ነገር ኢና
خنقرأكم ريبورت خنقبر لكم مسئنا أفتسقط لك عمل كروان ريبورت نقبره علنا زينا ندلنا أنا زلنا ناي مايكروفون ميديا قصر خلتون سبسكرايب زي جوركم سبسكرايب جبروا أم حارنيا ندخلوا بم حارنيا غيرنا أنا ونصحفه وتم ملؤنا إثيوبيا هزبي أم حارنيا ززارب سلزخونه زبزح هزب ززارب سلزخونه نسخ صوم علو نبلا بوينا نقرب مو كل شع نم انت عبتو مايكروفون ميديا قصر خلته كيدكم سبسكرايب زي جوركم سبسكرايب جوروا ولا بحارنيا تزيكاركم سبسكرايب جوروا ونم انت عبي سبسكرايب غيركم تقولكم لايك غيركم وصول ناولكم نهزو زي أهلنا شعز غصل قضية سلام دحانو على دحان دارو تشاو